ਇੱਜ਼ਤ ਦੀ ਗੱਡ ਸ਼ਕਲ ਦਾ ਜਿਹੜਾ ਮੁਰੀਦ ਹੋਏ ਆਹ ਦੋਖ ਦੀ ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਤਾੜ ਤੱਕਦੀ ਗੱਡ ਸ਼ਕਲ ਦਾ ਜਿਹੜਾ ਮੁਰੀਦ ਹੋਏ ਵਧੀ ਅੱਲਾ ਵੀ ਪੈ ਪੁਕਾਰਦੇ ਨੇ ਗੰਜ ਸ਼ਕਲ ਦੀ ਕਦੀ ਜੇ ਦੀਦ ਹੋਵੇ ਦੀਦ ਬਾਬਾ ਦੀ ਰੱਬ ਦੀ ਦੀਦ ਨੁਸਰਤੀ ਦੀਦ ਬਾਬਾ ਦੀ ਸਭ ਦੀ ਈਦ ਹੋਵੇ ਪਰੀ ਫਰਸ਼ ਕੀ ਅੱਜ ਤੇ ਅਰਸ਼ ਉੱਤੇ ਯਾ ਫਰੀਦ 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 ਹੋਵੇ نسبت بابا دی نسبت بابا دی میرا کمال کوئی نہیں ایویں جاندا نہیں سارا جگ میں میں تے بابا دی پیراں دی خاک نصرت کیے کرے گا کوئی الگ میں میں تے عشق فرید چ نچدا لگی ہوئی ہے عشق دی اگ میں بے شک بڑی نظامی نہ کہو مینوں آکھو آکھو فرید دسنگ مینوں بے شک بڑی نظامی نہ کہو مینوں شریف دیا گے ایک فرد فرید کی ذات دیکھی پگ ساڈے شرما والیا پگ دی لج رکھ دے تانے بری نظامی دی سہن جوگا اپنے بوئے دے سگ دی لج رکھنا تانے بری نظامی دی سہن جوگا اپنے بوئے دے سگ دی لج رکھنا تانے بری نظامی نہیں سہن جوگا Yes.
Come on.
کعبے دے گرد طواف کردے جے کعبہ کرے طواف صبح شام تیرا سارے آپ دے لے گلی شکل دے ایسا مشکل کشا ہے No!